لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2021-يىل 8-ئاينىڭ 29-كۈنى، ھەپتىگە يەكشەنبە ۋەتەندىشىم، يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. شۇنداق. ئاغدۇرۇلدى. سابىت داموللا ھاجىم نەزەربەند بىلەن ئۈرۈمچىگە ئېلىپ كېلىنىپ، ئۈرۈمچىدە قەتلىئام قىلىندى. مەمتىمىن بۇغرا ھىندىستانغا قېچىپ چىقىپ كەتتى. دېمەك، ئۇيغۇر تۇڭگاندىن يېڭىلدى. ئۇيغۇر قۇرغان دۆلەتنى تۇڭگان مۇنقەرز قىلدى. بۇ يەردە ئۇيغۇر نېمىگە يول قويدى؟ نېمىشقا قارشىلىق كۆرسەتمىدى؟ نېمىشقا بېسىپ كېلىۋاتقان دۈشمەننى دۈشمەن ئورنىدا بىر تەرەپ قىلمىدى؟ مەن باشتا ئېيتتىم، ئۇنىڭ بېشىدا سەللە بار ئىدى. نادان ئۇيغۇر ئىدىڭ. ئۇنىڭ ئاغزىدا ئاللاھۇ ئەكبەر بار ئىدى. نادان ئۇيغۇر ئىدىڭ. بۇنىڭ ئاستىدىكى كىشى، سەللىنىڭ ئاستىدىكى باش نېمىنىڭ بېشى؟ ئادەمنىڭ بېشىمۇ، ئىككىنچى بىر مىللەتنىڭ بېشىمۇ؟ بۇنداق سوئال قويىدىغان ئۇيغۇر يوق، ھازىرمۇ يوق. مەمتىمىن بۇغرا ھىندىستانغا قېچىپ چىقىپ كەتتى. مىلىتارىست ياڭ زېڭشۈەن، جىن شۇرەن شىنجاڭنى باشقۇرغان يىللاردا گومىنداڭ ھۆكۈمىتى بىلەن ئانچە مۇناسىۋەتلەردە بولغان ئەمەس. شىنجاڭ تەبىئىي ۋە جىددىي ھالدا غەربىي شىمالدىكى مۇستەقىل دۆلەت ئىدى. دۇۋى تور بېتى دەۋاتىدۇ جۇما مانا، ئاڭلاپ تۇرۇڭ. مىلىتارىست ياڭ زېڭشۈەن، جىن شۇرەن شىنجاڭنى باشقۇرغان يىللاردا گومىنداڭ ھۆكۈمىتى بىلەن ئانچە مۇناسىۋەتلەردە بولغان ئەمەس. شىنجاڭ تەبىئىي ۋە جىددىي ھالدا غەربىي شىمالدىكى مۇستەقىل دۆلەت ئىدى. لېكىن شېڭ شىسەي شىنجاڭدا ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن كېيىن، شىنجاڭ مۇستەملىكە ئۇيغۇرىستاندىكى ھۆكۈمرانلىقىنى ساقلاپ قېلىش ئۈچۈن ۋە شۇنداقلا گومىنداڭ ھۆكۈمىتىنىڭ شېڭ شىسەينى ئالماشتۇرۇۋېتىشىدىن ساقلىنىش ئۈچۈن ۋە شىنجاڭدا ئۇزۇندىن بېرى داۋاملىشىپ كېلىۋاتقان مالىيە قىيىنچىلىقىدىن قۇتۇلۇش ئۈچۈن شېڭ شىسەي سوۋېتلار ئىتتىپاقىغا تەسلىم بولۇش سىياسىتىنى قوللاندى. 1937-يىلى سوۋېت بولشېۋىك پارتىيىسىگە ئەزا بولۇپ كىردى مەسكۇۋادا. ياپون قارشى تۇرۇش ئۇرۇشى پارتلىغاندىن كېيىن، شېڭ شىسەي جۇڭگو كومپارتىيەسىگە قاش ئاتتى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ كۆپلىگەن ئەزالىرى چېن يۈەن، چېن تەنچيۇ، ماۋ زېمىن ۋە لىن جىلو قاتارلىق كوممۇنىستلار شىنجاڭغا كىردى ۋە ئۈرۈمچىدە 8-ئارمىيە ئىش باشقۇرۇش ئورنىنى قۇردى. سوۋېتلار ئىتتىپاقى مۇشۇ مەزگىلدە شىنجاڭغا كۆپلەپ ياردەم بېرىش بىلەن بىرگە، پىلانلىق ھالدا شىنجاڭ، ئۇيغۇرىستان ئىشلىرىغا قول سېلىپ، ئۇيغۇرىستاننى سوۋېتلار تېررىتورىيەسىگە قوشۇپ ئېلىپ، ئۇيغۇرىستاننى سوۋېتلارنىڭ يەنە بىر ئىتتىپاقداش جۇمھۇرىيىتىگە ئايلاندۇرماقچى بولدى. 1941-يىلى سوۋېت گېرمان ئۇرۇشى پارتلىغاندىن كېيىن، شېڭ شىسەي سوۋېتلار كىرىزىسكە پاتتى، سوۋېتلار لىڭشىپ قالدى دەپ ھېسابلاپ، بۇ قېتىم ئەنتى گومىنداڭ ھۆكۈمىتىگە تەسلىم بولدى. بىر تەرەپتىن چېن تەنچيۇ، ماۋ زېمىن، لىن جىلو قاتارلىق كوممۇنىستلارنى ئۆلتۈرۈپ، يەنە بىر تەرەپتىن سوۋېت ئىتتىپاقى بىلەن يېڭىدىن ھەمكارلىشىش دېلوسىنى گومىنداڭ ھۆكۈمىتىگە دوكلات قىلىشنى باھانە قىلىپ، سوۋېت ئىتتىپاقىنىڭ شىنجاڭدا تۇرۇشلۇق، ئۇيغۇرىستاندا تۇرۇشلۇق ئەسكىرىي قىسىملىرىنى، مۇتەخەسسىسلىرىنى، مەشىقلەندۈرگۈچىلەرنى، مەسلىھەتچىلەرنى، دوختۇرلارنى چېكىندۈرۈشىنى تەلەپ قىلدى. سوۋېتلار تەرەپ بولسا، سوۋېت گېرمان جىددىي ئۇرۇشۇۋاتقان بىر پەيتتە شىنجاڭدىن، يەنى ئۇيغۇرىستاندىن جىددىي چېكىنىشكە مەجبۇر بولدى. سوۋېت ئىتتىپاقىنىڭ بۇ قېتىم شىنجاڭغا، ئۇيغۇرىستانغا قول سېلىشى مەغلۇبىيەت بىلەن ئاخىرلاشقان بولسىمۇ، لېكىن ئۇيغۇرىستاندا ئىنقىلاب پارتلاشنىڭ ئۇرۇقىنى چاچتى. 1944-يىلى ياپون قارشى ئۇرۇش قايتارما زەربە بېرىش باسقۇچىغا كىردى. جۇڭگودا قاتناش ۋاسىتىلىرى كەمچىل بولغانلىقتىن، شېڭ شىسەي شىنجاڭدا ئات سېلىقى ھەرىكىتىنى قانات يايدۇردى. بۇ ھەرىكەت مىللەتلەرنىڭ نارازىلىقىنى كەلتۈرۈپ چىقاردى. سوۋېتلار ئىتتىپاقى 1943-يىلى ستالىنگراد جېڭىدە غەلىبە قىلغاندىن كېيىن، قايتىدىن باش كۆتۈرۈپ، قولىنى ئۇيغۇرىستانغا سېلىپ، سوۋېتپەرەس ئۇيغۇرلارنى ۋە باشقىلارنى تەربىيەلەپ يېتىشتۈرۈپ، قوراللىق ۋە قورالسىز تەشكىلاتلارنى قۇرۇپ چىقتى. سوۋېتلار ئىتتىپاقى بىر تەرەپتىن ئۇيغۇرىستاندا، شىنجاڭدا جىددىي كەيپىيات پەيدا قىلسا، يەنە بىر تەرەپتىن يەرلىك خەلقلەرنى ئىلھاملاندۇرۇپ، قارشىلىق كۆرسىتىشكە رىغبەتلەندۈرۈپ، مۇستەقىل سىياسىي ھاكىمىيەت ۋە دۆلەت قۇرۇشقا شىجائەت ئاتا قىلدى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.